جی سئیں، آ ڳئے ہیں غریب وستی اچ۔ جی۔ جیڑھے جدی پشتی مصلی ہن، اے شودے منگ پن کے گزارا کرن۔ تے انہاں دا کوئی یعنی کہ سݨݨ والا کوئی نہیں۔ اے ہک چاچا شفیع ہے ملنگ، اتھاؤں دا ہے۔ تے اوکوں ملدے ہیں، شاید میں پتہ گھر کھڑا تھی۔ اے ݙٹھا وے نلکے شودے لئی پئن، لیکن پاݨی ایندے کونی، ایندے وی یعنی کہ ہمت انہاں کوں کونی بھئی بݨواوݨ۔ تے چوکھر شاید اے کہیں دا سانجھا رکھی پیا ہوسن، نویکلا تاں نہیں۔ شفیع ملنگ دا سݨ کے آئے ہیں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ چاچا جی، کیا حال ہے؟ بسم اللہ۔ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ دعا۔ اے تہاݙی کلی ہے؟ جی ہاں۔ اچھا، اے گھر اپݨا ہے؟ اپݨا۔ ٻہو۔ کیا حال ہے؟ ٹھیک ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ اللہ دی طرف نوازی۔ اچھا۔ جی ہاں۔ اتھاں تساں کݙݨ دے ٻیٹھے وے؟ ساکوں 21 سال تھی ڳئے۔ تھوڑا جیہا اچا الواؤ، ان تے ݙیکھو ٻیٹھے۔ 21 سال تھی ڳئے یار۔ ایݙو تھی ٻہہ، ایݙو تھی ٻہہ۔ اے ݙیہدے پئے وے انہاں دا نظام۔ اے کوئی منور خان کچھیلا ہے، جی۔ اوندے رقبے اچ ٻیٹھن۔ او شودا انہاں کوں یعنی کہ رقبہ ݙتی پئے ٻہݨ جوڳا۔ جدی پشتی ہے، مصلی ہن، منگݨ پنݨ والے۔ اچھا چاچا، اتھاں تہاکوں کتنا عرصہ تھی ڳئے؟ ݙسا۔ توں چا ݙسا۔ اتھاں آ ٻہہ۔ 20، 25 سال تھی ڳئے۔ اچھا، تہاکوں اتھاں جدی پشتی وے، یعنی تساں اتھاں ہی ڄمے وے؟ جی ہاں۔ ہاں، اتھاں ہی، اتھاں ہی۔ اچھا، اے تہاکوں نال والے ہمسائے وغیرہ تنگ تاں نہیں کریندے؟ جی۔ ہیں؟ کریندے۔ تنگ کریندے؟ جی۔ کیا امداد نہیں ݙیندے یا فصل دے وچ نہیں ونڄݨ ݙیندے یا؟ فصل وچ نہیں ونڄݨ ݙیندے، امداد نہیں ݙیندے۔ امداد ہی نہیں ݙیندے، جی۔ فصل وچ نہیں ونڄے۔ اے جیندے پاسے تساں ٻیٹھے وے منور خان دے پاسے، اے تہاکوں کجھ نہیں، کوئی ڳالھ تاں نہیں کریندا؟ نہ، نہ۔ نہ۔ اچھا، جی۔ یعنی کہ اے کوئی پیسے وغیرہ تاں نہیں وے ݙتی ودے، یعنی کہ نہ۔ او تہاکوں اللہ واسطے رقبہ ݙتی پئے؟ جی، اللہ واسطے۔ اچھا، اے نال سرکاری نہر ہے؟ جی۔ سرکاری نہر۔ اچھا، تساں سارے منگدے وے؟ ہاں، منگدے۔ عورتاں ہی منگدی ہن؟ جی۔ تے منگݨ توں سوا یعنی کہ گزارا کوئی نہیں؟ نہیں تھیندا، نہیں تھیندا۔ اچھا، سال دا کتنا یعنی کہ ہک ہک تیرے کتنے بچے ہن؟ ݙو۔ اچھا، ݙو بچے ہن۔ جی۔ اچھا، چاچا شفیع، اے تہاݙا بیٹا ہے؟ جی ہاں، اے پتر ہے۔ اچھا، اے پتر ہے، گھر والی فوت تھی ڳئی ہے؟ جی ہاں۔ ہاں، میݙی گھر والی۔ ہاں، تہاݙی گھر والی فوت تھی ڳئی۔ چوکھے پتر ہی نہیں؟ پنج۔ پنج۔ اچھا۔ اے بھاڄی پکدی پئی ہے؟ ہاں۔ ݙیکھو جی، غریباں دے شام دا ویلے، ݙٹھو وے نظام انہاں دا، بھاڄی دا نظام بݨدا پئے۔ جی۔ جی۔ اے موٹر سائیکل کہیں دا آیا کھڑے نا؟ جی ہاں۔ اپݨا ہی وے؟ نہ۔ اچھا، اے موٹر سائیکل کہیں دا آیا کھڑے؟ جی۔ اچھا، اے ݙنگر جیڑھے کھڑے نے، بھیوال ہن یا؟ بھائیوال ہن۔ اچھا، بھیوال ہن کہیں دے نال؟ جی۔ اتھوں کوئی زمیندار ݙتی پئے؟ زمیندار ہے۔ اچھا۔ اچھا۔ اچھا، اے ݙٹھا وے سائیں، اے چھوٹا جیہاں گھر ہے انہاں دا، غریب ہوا ماحول ہے، کھوتا شوتی رکھی پئے نے، گھاہ لوسݨ تے نہیں، یعنی کہ ایویں کپ کے ہیں، کوئی جنگل دا لڳدا ہے۔ تے اے تھاوݨ والے برتن ہے۔ اچھا، اے ݙیہدے پئے وے۔ اے کلی ہے۔ شودے ٻہوں یعنی کہ غربت اچ گزریندے پئن۔ جدی پشتی مصلی ہن۔ اے ٻیا کم وی تاں نہیں کر سڳدے۔ وی ٻیا کم کرن ہا۔ اے یعنی کہ اے مکان وی یعنی کہ منور خان نے ݙتے ہوئے نے انہاں کوں ٻہݨ واسطے۔ جی۔ اے ہانڈی شانڈی پکائی پن، شاید کوئی چاہ پکدی پئی ہے، شاید ایویں۔ ݙٹھا وے ٻہوں شوداں تے غربت، انہاں دا کوئی ولی وارث کونی۔ آہدن 20، 25 سال تھی ڳئے اتھائیں ٻیٹھے ہیں۔ جی۔ منور خان نے یعنی کہ رقبہ ݙتا ہوئے۔ اے ݙے کلی اے، اے حقہ ہی کھڑا تھیا۔ سادے ماحول ہے یعنی کہ شودے ݙسو ہݨ اے کیڑھے پاسے ونڄن لئی دے غریب۔ اے کوئی بالٹی ایندے چ ݙودھ پئے؟ جی۔ اچھا۔ ݙیہدے پئے وے۔ مل گھن کے ہن۔ ݙودھ ہی مل گھندے وے؟ جی ہاں، مل۔ اے تو علاقے والے تہاکوں نہیں ݙیندے پئے یعنی کہ؟ نہیں ݙیندے۔ اچھا، عید وغیرہ قربانی تھیوے تاں گوشت وغیرہ تہاکوں پچیندے یا نہیں پچیندے؟ نہیں پچیندے۔ اچھا، کوئی زکوٰۃ وغیرہ ماہ رمضان وچ ݙیندے؟ نہیں ݙیندے۔ نہیں ݙیندے بالکل؟ نہیں ݙیندے۔ یعنی کہ علاقے والے کوئی تعاون نہیں کریندے؟ جی۔ تے تساں، اے تہاݙے بچے کیویں پڑھدے ہن یا بس ایویں؟ جی ہاں، پڑھدے پئے۔ اچھا، بچیاں کوں یعنی کہ پڑھیندے پئے؟ جی۔ تساں منگ پن کے گزارا کر رہے؟ اچھا۔ تیرا؟ میں ناصر عباس۔ چھک کے ٻول، کون؟ ناصر عباس۔ ناصر عباس؟ جی ہاں۔ پیو کتھاں ہے؟ پیو فوت تھیا ہویا۔ کݙݨ توں؟ 8 سال تھی ڳئے۔ 8 سال؟ جی۔ وݙا وݙا توں ہے؟ جی ہاں۔ اچھا، کتنے بھیݨ بھرا ہے؟ چار۔ اے تہاݙا گھر ہے؟ جی ہاں۔ ڄل ݙکھا۔ آؤ۔ اے ݙیہدے پئے وے، ایں شودے دا یعنی کہ پیو فوت تھی ڳئے۔ اٹھ بھیݨ بھرا، اٹھ ݙسے وے نا؟ نہ، چار، چار۔ اچھا، چار بھیݨ بھرا ہے۔ جی، ہک بھیݨ، ترائے بھرا ہن۔ ݙیہدے پئے وے، منور خان نے انہاں کوں مکان ݙتے ہن امداد واسطے۔ کوئی انہاں دی جگہ اپݨی کوئی نہیں۔ اے غربت دے شودے ہن، انہاں دی کوئی امداد کول کوئی نہیں پہنچدا۔ اے کوئی ککڑیاں دا کھݙ ہن؟ جی ہاں۔ اچھا۔ اے برتناں والا نظام ہی۔ اے ݙیہدے پئے وے کھݙے شودے، اے مچھر ہی۔ اے شودے دیوار کونی ݙو۔ دیوار ݙتی پئی وے کانے دی۔ اے سولر پلیٹ شاید کہیں امداد ݙتی ہوسی اللہ واسطے۔ مکان شکان۔ اے ہن سئیں لیے دے مصلے۔ کیا حال ہے میری بھیݨ؟ ٹھیک ہو؟ اچھا، السلام علیکم۔ کیا حال ہے میری بھیݨ؟ ٹھیک ہے؟ جی ہاں۔ طبیعت صحت ٹھیک ہے؟ چھک کے لا۔ جی ہاں۔ اچھا، اے تساں جدی پشتی مصلی ہیوے؟ جی ہاں۔ اچھا، اے رقبہ کیندا جتھاں ٻیٹھے وے؟ مکان ہن، چنڳے چنڳے مکان ہن، کیندا؟ کچھیلیاں دے ہمسائے ٻیٹھے ہیں۔ اچھا، منور خان کچھیلے دے ہمسائے ہیوے؟ جی ہاں۔ تے تہاکوں کوئی پیسے شیسے تاں نہیں گھندا، یا ایویں اللہ واسطے ٻیٹھے وے؟ اللہ واسطے ٻیٹھے۔ اچھا، تے اے نکے نکے ٻچے تیرے اپݨے ہن؟ جی ہاں، اے چھوٹے ٻچے میݙے اپݨے ہن، او دھی جوان ہے۔ اچھا، تے تہاکوں کوئی اتھاں امداد نہیں ݙیندا، تیݙا جو گھر والا آہدے فوت تھی ڳئے؟ نہ۔ اچھا، اے وݙا وݙا ٻچہ ہے؟ جی ہاں، وݙا وݙا ہی ہو۔ اچھا۔ اے وݙا وݙا ٻچہ ہی ہو، ٻئے چھوٹے چھوٹے ہن، ہک دھیر جوان ہے۔ اچھا۔ ٻیا کرݨ والا کوئی نہیں، بس ایویں توں میں اللہ تے ناں تے ݙیندے ہیں تے کھاندے ہیں۔ اچھا۔ کوئی نہیں آ ݙیندا تے جو وقت گزردا پئے ونڄے۔ اچھا، اتھاں قربانی وغیرہ تھیوے تے لوگ یعنی کہ گوشت وغیرہ آن ݙیندن یا تہاکوں ماہ رمضان وچ کوئی زکوٰۃ وغیرہ ملدی ہے یا نہیں ملدی؟ تساں کیا آکھݨا چاہسو؟ ساکوں کائی شے نہیں ملدی، ساکوں اساں آہدے ہیں کوئی غریباں کوں کائی شے ݙیون اللہ واسطے، کوئی پھرے تاں۔ کوئی نہ ݙیوے تاں اساں کہیں کول اے کوئی نہیں جو زوری نال منگݨ کہیں دے گھر کائنی۔ اچھا، تیرے گھر والے کتنا سال تھی ڳئے فوت تھئے؟ اوکوں 7 سال، ستواں گزر ڳئے، اٹھواں سال اے لڳدا پئے۔ اچھا، اے جیڑھا تیرے پچھوں ٻیٹھے چھوٹا چھوٹا تیرا پتر ہی جو ہے؟ جی ہاں۔ تے اے تیں کیویں گزارا کیتا ہے گھر والے توں بغیر، یعنی کہ توں کیویں انہاں کوں سنبھلیندی ہیں؟ بس ایہو سنبھلیندی ہاں، تیݙا میݙا گھر تاں ونڄ کم کیتم۔ اچھا۔ ونڄ گھن آیم تے روٹی کھادم۔ اچھا، او جیڑھے پچھوں چاچے شفیع ہونی ٻیٹھے ہن، او آہدے ہن علاقے والے ساݙے نال تعاون نہیں کریندے۔ نہ۔ کوئی تعاون نہیں کریندے؟ تے تساں منگݨ پنݨ گھراں اچ ویندے وے یا اݙیاں تے ویندے وے؟ نہ اݙیاں تے ویندے ہیں تے نہ اساں گھریں ویندے ہیں۔ اساں لوکاں دا کم ونڄ کریندے ہیں، جیڑھا پھر پووے تے کجھ ݙیوے چا، نہ ݙیوے تاں اساں۔ تہاکوں کتنے سال اتھاں تھی ڳئے ٻیٹھے؟ ساکوں اتھاں ٻہوں عرصہ تھی ڳئے، اساں پیو ݙاݙے توں اتھاں ٻیٹھے ہیں۔ ساکوں کچھیلے نے ہا اتھاں ݙتے آئی نا۔ اے کچھیلے صاحب نے، منور خان نے، اللہ اوندا بھلا کرے، تہاکوں مفت ݙتی ہوئی ہے جگہ؟ جی ہاں، اللہ واسطے۔ اے مکان ہی اوں پوا کے ݙتے؟ جی ہاں، مکان ہی اوں پا کے ݙتے۔ اچھا، اچھا، یعنی کہ او تہاݙی امداد چنڳی پیا کریندے؟ جی ہاں۔ ٻئے علاقے والے امداد نہیں کریندے؟ اچھا۔ اچھا، تساں کیا ہݨ آکھݨا چاہسو، اتھاں ݙس سڳدے وے بھئی ساکوں یعنی کہ امداد ملی ونڄے؟ جی ہاں، اساں تاں آہدے کوئی امداد ملی ونڄے، کوئی غریباں کوں، نہ ساݙا کوئی مال ہے، نہ ساݙی کجھ ہے، نہ ساݙے کول کوئی پیسہ ہے، نہ کئی چیز ہے، ٻیٹھے ہیں اللہ تے آس تے، تے بس تیݙے میݙے کوئی ݙیسی چا تاں ٹھیک ہے، جے نہ ݙیسن تاں بھلا تھیوے۔ اے بھائی جان، اے ٻیٹھن تھئے دربار شاہ حسین دے نال، یعنی کہ ہے پیا منور خان کچھیلے دا دیرہ۔ اے اوں دیرے دے نال ٻیٹھن تھئے۔ اگر کوئی بندہ انہاں دی امداد کرݨا چاہوے تاں اے یعنی کہ غریب ہن، اے شودی بیوہ ہے، اے چھوٹے چھوٹے ایندے ٻچے ہن، اے ٻچی ایندی جوان ہے، لیکن کوئی انہاں دا سݨݨ والا کوئی نہیں۔ اے ݙیہدے پئے وے، اے ایندا وݙا وݙا پتر ہے، زیادہ ہوسی تے اے 14، 15 سال دا ہوسی۔ تے اے غریب عوام ہے، اگر ایکوں کوئی بندہ ݙیوݨا چاہوے امداد تاں تساں نمبر اپݨا لکھا سڳدے وے وچ؟ نمبر ہے؟ جی ہاں، نمبر ݙیکھو۔ نمبر لکھا بھائی اپݨا۔ ٹیلی نار دا ہوئے جاز دا؟ جاز دا ݙے ݙے۔ 0324 5544834۔ اے سئیں the number ہے، اگر کوئی بھرا انہاں دی امداد کرݨا چاہوے تاں اے ڈائریکٹ رابطہ ہی کر سڳدا ہے۔ تے اگر ساݙے نال کوئی رابطہ کرݨا چاہوے تاں ساݙا نمبر وچ ݙتا ہوئے، اساں یعنی کہ انہاں تک پہنچا ݙیسوں اور انہاں دے گھر تک اتھوں گھن ویسوں۔ ویسے اے وسدے پئن دربار شاہ حسین دے نال منور خان کچھیلے دا دیرہ ہے، اتھاں وسدے پئن۔ ٹھیک ہے، مہربانی۔ اے گھر دے انہاں دا نظام ہے۔ اللہ بھلا کرے منور خان کچھیلے دا۔ اے داݨہ والا شہر پلٹرا ہے۔ ٹھیک۔ پیسے ملے نہیں یار۔ السلام علیکم۔ ملدے رہے تے سارے غریباں کوں نہیں ملے۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ اللہ دا کرم ہے۔ کون ہے تے کیا نام ہے میں تیرا؟ فقیر تھی نظر۔ اچھا۔ مزدوری کریندا رہندا۔ اچھا۔ خالے بندے کریندا رہندا۔ اچھا۔ تے کہتے پئے بے نظیر ملے نہیں پیسے، آدھل تے رکھی پئے، نکے نکے ٻچے ہمسائے ٻیٹھے۔ اچھا، اے آدھل تے رکھی پئے؟ اے آدھل تے رکھی پیا۔ اچھا، اے کبوتراں دیاں گوڈلاں؟ اے کبوتر تے غریب لوک ہے۔ اے ݙیہدے پئے نلکا ہے۔ اے ایویں سادہ جیہاں نلکا ہے۔ اے نلکا ہے، غریب جیہے بندے دا۔ ٻہوں بے نظیر دے پیسے نہیں ملے، نہ عمران خان اتری۔ چھوٹیاں جیہاں جھوپڑیاں ݙیہدے پئے۔ ہاں۔ شودے گزارا کیتی پئے۔ اے کلیاں ملنگ دیاں۔ کتے کوں ہٹ کے۔ اے کلیاں ملنگ دیاں۔ اے سئیں کلی بݨائی پئے۔ ݙیہدے پئے۔ اچھا، اے منور خان کچھیلے نے تہاکوں مکان بݨا کے ݙتے ہوئے؟ اے منور خان کچھیلے نے بݨا کے ݙتے یار۔ اچھا۔ زمین ہوندی ہے۔ اچھا، زمین ہوندی ہے، اوراں تھی آ۔ ہمسائے ٻیٹھے۔ اچھا۔ تے غریباں کوں نہیں ملیا یار، اساں غریب جیہے بندے ݙیکھ سڳدے وے ساݙے مکان۔ اچھا، اے تہاکوں کݙݨ دے پیسے بے نظیر والے کیوں نہیں ملدے؟ نہیں پہلے ملدے پئے ہن۔ امیر کوں ملے، ساکوں تاں نہیں ملے۔ ایݙی کوئی تصویر وی ہے کہ۔ اچھا، اے اڳاں تہاݙے لکھ ڳئے ہن؟ لکھ ڳئے۔ ٻنہاں کوں ملے، ساکوں نہیں ملے۔ نہیں، تساں حد توں زیادہ غریب ہے، ولا ہی تہاکوں نہیں ملے۔ غریب ہے، ہمسائے منور خان دے، ہݨ توں لڳے جو زمیندار، انہاں ہمسائے ٻیٹھے ہیں۔ اچھا، او اللہ واسطے ݙتی پئے؟ اللہ واسطے ݙتی ٻیٹھے۔ مزدوری کریندے ہیں۔ اچھا، علاقے والے تعاون کریندے؟ او کریندے۔ کݙے 2000 ݙے، کݙے 1000 ݙے میں غریباں کوں۔ تے او آہدن وے علاقے والے کائنی تعاون کریندے؟ نہ، کݙے ݙیندے، کݙے نہیں ݙیندے۔ اچھا، بھائی جان، اے ݙیہدے پئے نہایت ہی غریب ہے۔ ہاں۔ تے اگر کوئی ماہ رمضان اچ انہاں کوں زکوٰۃ ݙیوݨا چاہوے تاں یعنی کہ انہاں دا رابطہ نمبر اے ہے، دربار شاہ حسین دے نال نمبر وی ہے ساݙا۔ منور خان کچھیلے دا دیرہ ہے، اتھوں پچھ گھنسو۔ تہاݙا ناں کیا ہے؟ میݙا ناں محمد کالو ہے۔ محمد کالو شفیع دا بیٹا ہے، شفیع ملنگ دا۔ شفیع دا بیٹا، نمبر میرے کول اے ہے۔ اے کوئی ہانڈی شانڈی بݨدی پئی ہے، میں تاں چاہ پکدی پئی ہے، ݙٹھا وے سادہ۔ اے شودیاں ٻچیاں نے انہاں دی، یعنی کہ انہاں کوئی نظام نہیں انہاں دا۔ ݙیہدے پئے وے۔ انہاں غریباں آخر ٻچیاں دیاں شادیاں ہی کرنیاں۔ باندری وی آ۔ ہاں، باندری ݙکھا اپݨی۔ ٻاہر کڈھو۔ ہاں، اے ملنگ ہن شودے، باندریاں یعنی کہ ݙکھا کے تے شودے محنت مزدوری کرن۔ اتے لت رکھ۔ اندر ڳیا ودے باندری کھولݨ، میکوں نہ لڳ ونڄے، خیال کریں۔ اے کتے کوں نپی کھڑی ہے، شاید کتا انہاں دا پھٹاکا ہے۔ اے شودیاں ݙیکھ، لنگر پکینیاں پئین، شام the time ہے۔ اے ݙے باندری نے۔ اچھا، ایݙے گھن آ، ایݙے۔ اے ݙیہدے پئے وے، اے فقیری دا ثبوت ہے۔ ککڑی شکڑی رکھیاں ہوئیاں۔ ایکوں تھوڑا جیہا ٹھمکا تاں لوا چا۔ غلابو، میں سردار کوں سلام ہی کرنا، دھمال ہی ݙکھانا بنیا دھمال۔ ایندا ناں سئیں غلابو ہی وے۔ غلابو دھمالاں ݙکھا تے بڑی شوکت تے بڑی مونا۔ واہ۔ جا باجے رکھی کر کے ݙکھا تے بڑی شوکت تے بڑی مونا۔ واہ، میݙے اتے نہ ولی آوے۔ نہ، نہ۔ خیال کریں غلابو دی اے نہ ہووے، غلابو آکھے بھئی اے۔ دھمال ݙکھا، دعا کر، پھوکے مار میرے سردار کوں۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ دعا تاں منگی نہیں سی۔ جا غلابو دعا وی کر میرے سردار دے قدماں دے متھے تے۔ واہ بھئی واہ۔ اے سئیں ݙٹھا وے، اے انہاں یعنی کہ جانوراں کوں ہی سکھایا ہوئے شودے۔ منگ پن کے گزارا کرن، وت وی یعنی کہ انہاں غریباں کوں نہیں ملنا چاہیدا۔ سکھایا ہوئے۔ انہاں کوں حق نہیں ملدا۔ اگر کوئی انہاں دے نال زکوٰۃ ݙیوݨا چاہوے یا انہاں دے نال کوئی امداد کرݨا چاہوے، منور خان نے امداد کیتی ہوئی، انہاں کوں رقبہ ݙتا ہوئے، مکان بݨوا کے ݙتے ہوئے نے، یعنی کہ اتھاں غریب شودے ٻیٹھن۔ اگر کوئی بندہ اگر انہاں دے امداد کرݨا چاہوے یا کوئی زکوٰۃ ݙیوݨا چاہوے یا کوئی مال ڈنگر ݙیوݨا چاہوے یا قربانی دا کوئی جانور ݙیوݨا چاہوے، دربار شاہ حسین دے نال منور خان کچھیلے دا دیرہ ہے، کالو ولد شفیع محمد دا اے بیٹا ہے، تساں آ کے شفیع محمد کوں مل سڳدے وے۔ ٹھیک ہے جی، بڑی مہربانی، ملدے ہیں اڳلی ویڈیو وچ۔ پاکستان زندہ باد۔